ݙے آرزشاں روکڑی، اڄ کل سیاست دا دور ہے، توں وت کیکوں پسند کیتی کھڑیں، کنا توں ہی ساݙے آنگر عمران خان کوں پسند کیتی کھڑیں، ݙسیں ولا۔ ہم دیوانے عمران کے۔ جاوید ذیشان روکڑی، تیں سچی ڳالھ کیتے، ہر بندہ واقعی عمران خان دا دیوانہ ہے اور عمران خان کوں ہی چاہندے۔ پتہ نہیں عمران خان اے ڳالھ کیا ہے، شہباز بھرا کوں تے ݙیہدا کوئی نہیں۔ اچھا، میکوں ہک ٻی ڳالھ ݙس، تیݙے نظریں جیسی کون ہے، شہباز بھرا جیسی یا وت عمران خان جیسی؟ عمران ہی جیتے گا۔ جاوید ذیشان روکڑی، میں عمران خان کوں ووٹ ݙیساں، شہباز بھرا کوں نمی ݙیندا۔ اے وݙا بندہ صحیح کائنی، ہیں اٹا ݙتے میکوں ڳلیا ہویا، میݙے ڈھڈ درد پئے ڳئے، میں اینکوں ووٹ ݙیندا ہی نمی، اے میکوں چنڳا اٹا ݙیوے ہا، پچھے میں اینکوں ووٹ ݙیواں ہا۔ اچھا چھوڑ وے ذیشان روکڑی، جیڑھا کوئی ٻاہسی، ساکوں گھروں کوئی نئیں ݙیندا، اساں اوہو محنت کر تے کھاوݨے، تئیں گانے ڳا تے کھاوݨے تے اساں وت محنت مزدوری کرݨے۔ اچھا میکوں ہک ٻی ڳالھ ݙس، تیکوں جیڑھے اپݨے یار دی یاد آندی ہے، توں کیا کرݨ چاہندی؟ تیݙا دل کیا آہدے میں کیا کراں؟ اس دی میں تصویر نوں۔ وے ذیشان روکڑی، تصویر نال کشر نہیں بݨے، بس توں اپݨے یار کوں سݙوا گھدا کر، اڳوں ٻلہا تے ݙکھا گھدا کر۔ ویسے تیݙا یار ہے میں تاں ٻہوں پرے، توں ہی پریشان ہیں لڳدے، تیں کلے تیݙا یار جدا تھی ڳئے۔ جدائی کھا گئی۔ صحیح ڳالھ ہے ذیشان روکڑی، جدائی وݙی ٻہوں ہی اوکھی ہے۔ اچھا واجد بغدادی، میکوں توں ہک ڳالھ ݙس، تیݙا یار تیݙے واسطے دعا کریندے یا نہیں کریندا؟ اوندے دل دی خدا ڄاݨے۔ اچھا واجد بغدادی، تیݙی ڳالھ ٹھیک ہے، واقعی ہر دل دا راز خدا ڄاݨدے، خدا ڄاݨے او دعا کریندے یا نہیں کریندا۔ توں اپݨے دل دا ݙس، تیݙا دل کیا کریندے اوندے واسطے؟ میرا دل تاں دعائی ݙیندا ہے۔ چلو ٹھیک ہے واجد بغدادی، اوندا دل جئیں کرے دعا ݙیوے نہ ݙیوے، توں اوندے واسطے دعا کیتی رہ ڳیا۔